ሰላም ጥዕና ሃበለይ ተመልኸቲ ሕዚ ስመይ ኣበራ ኑርየ ይበሃል። ሕዚ ዝንርከበሉ ኣብ ክልል ትግራይ ወረዳ ራያ ኣላማጣ ጣብያ ኩልግዜ ለምለም ቁሸት ሃርክሳ ኢና ንርከብ። ብዋናነት እዚ ከባቢና ልምርባሕ ጠለ በጊዕ፣ ልምርባሕ ከፍቲ፣ ተመሳሳሊ እውን ብልምዓተ መስኖ ብጣዕሚ ሰፊሕ ፖቴንሻል እኒሄዎ ጣብያ እዩ። ሕዚ ኣብ ዝተረኸብናሉ ዋና ዓላማና ግን ኣብ ጣብያና ንፅጉማት ብዝተመቻቸየ ፓኬጅ ተጠቂመን እና ልሕሸ ስራሕ ዝሰርሓ ኣብ ቁሸት ሃርኪሳ ሓንቲ ገባር ኣለዋና። ንሰን እውን ወይዘሮ እምባፍረሹ ተፈራ ይበሃላ። ናይ ወይዘሮ እምባፍረሹ ተፈራ ስራሕ እንታይ ይመስል፣ ተመክሮ እንኸ እንታይ እዩ ልብል ላብአን ከይድና እስኪ ብሰፍሑ ምስአን ንነጋገርማ ካብአን ትምህርቲ ንወስደሉ መድረኽ እዩ ክኸውን። ሰናይ ምክትታል ይኹነልና። ሕዚ ታይ መስሊ ክምባፍሮሽ ልመፃ ኩሉ ዓብዪ ጉዳይ ማ ብወረዳና ደቂ ኣንስትዮ ካብ ልውሃብ ደገፍ ሓንቲ ጠቀምቲ ሰኸኺ ብዚ ደገፍ ድማ ልሐሸ ተመክሮ ልንየክን ቦረ ብጣብያና እውን ልሐሸ ስራሕ ብምስራሕ ሞዴል ትበሃሊ ገባር ኸ። ስለዚ ታየና ሕና ደሊና እቲ ናይ ኸ ፅቡቕ ተመክሮ ንካልኣት መምህር ንገብሮ ስለ ዝዳለና ኣብዚስ ፍቓደኝነት ኸ ልምጥያቅ ኢና እንታይ ይመስለክሎ? ከዚ ኣነ ትርመፃ ካሎ ዓላማ ማለት እዩ ኣዋናይ ኣነ እቲ ጠቐሙ ኩሉስ ብጣዕሚ ደስ ይብለኒ ካተሓላልፍለኒ ፍቓደኛ እየ፣ ብጣዕሚ ፍቓደኛ እየ። ፅቡቕ እሺ፣ ፍቓደኝነት ክገልፅ ክልና ኒኺ ታዮ። ሕዚ እቲ ናይ ጠለ በጊዕ ፓኬጅ ማለት እንታይ ማለት እዩ? ዓላማኡ ኸ እንታይ እዩ? እና እዚ እስኪ ኣብራርህልና። እሺ፣ ከዚ ኣነ ካብ ወረዳ ካብ ጣብያ ብተሓበረልና ደቂ ኣንስትዮ ደገፍ ስለ ተዋሃብና ተናጣሊ ተከባኸበ ብጣዕሚ ጠቃምነተይ ዋላ ብዓይኒ ኣብቲ ድንዮ ኣጣለን ከዝኩዕ ከዓ ድውፅ ብለ ኒሄዋ ካርየካ ኣቦት ዓንቶ ስለቲ ስራሕ ኣመብኽ ከም ትሰርሕ ለኺ ፀኹና ኸ ሕዚ ብዘን ኣጣል ብምርባሕስ ካብ ምንታይ ክጀምርኺ? ሕዚ ኣብ ምንታይ ኩነታት ኢኹና ኸ ብደንብ ትጥቅሙስ ብደንብ ስክስሓብ ካብኡ እቲ ኣጃና ምራኺ ፀወይኒ ተባኻኒ ኣነ ምንም ኣይፀንሐኒ ብቀበሌ ትመልምለ ነቆልዑዮ ኸ ድኻዮ ኸ ምንም ስለ ደይብልኸስ መንግስቲ ድኻታት ክረዲ ይብለዋ ብሎም ወይምሎምና ካብኡ ትመልምለ ግን ሰለስተ ጣል ውን መንግስቲ ማለት እተን ሰለስተ ጣል ዋ ሰለስተ ጠል ትልዕሎ እንታይ ካደኽትማ ደካ ሃፍቲ ማይ እንዛትን ሃሜካ ብልህንላዊ ክፀንሐ ካብኡ ግን ትኻታት ለገብአ እተና ጣልየ ኣብ ፅቡቕ ምሕደሪ ላገበርኩ ካብኡ ሃምሃምላኹ ላወለዳ ሸውዓተ ወዳት ሸይጠ ሓንቲ ታንእሰት ላ መዓድገኒኹ ካብኡ ብተወሳኸለለ ኣጣሊ ሸይጠ ለለ ካብኡ እዛተን ድወለሪኦ ማለት እዩ ሓደ ክላስ ቆርቆሮ ሰርሐናኹ። እሺ፣ ያው እቲ ኣጀማምራኺ ከም ዝፀወኽና ቅድሚ ክልተ ዓመት ብቀበሌ ደረጃ ፅጉባት ደቂ ኣንስትዮ መልሙርቱ ይሉ እስኺ ምስኣታተን ትመልምልኺ ትጅምር ለኽለ ብሰለስተ ኣጣሊ ሳምንታይ ክበፅሐ እዩ ክልሓሰፍ ክፀንሕኺ ሕዚ ግን እሱ እቲ ኣጀማምራኺ እቲ ኣዳሓዛ ክፅቡቕ ስለ ዝነበረ ኣብዘን ፅቡቕ ፍርያት በፅሐ ክነኹ ማለት እዩ። ብዋናነት ግን እቲ ሓንቲ ደቂ ሓንቲ ጓል ኣንስትዮ ሓንቲ ፅጉምቲ ደቂ ጓል ኣንስተይቲ ብዚ ስራሕ እዚ ሃምኣኺ ፅቡቕ ደረጃ ትበፅሕ ፅቡቕ ናብራ ክህልያ ታይታይ ትገብር ነዋ ታይታይ ምኽሪ እያ ክትመክር እያ ብዋናነት እንታይ እያ ትሰርሕ? እስኪ እዛ ብግልፂ ግልፅ ኣብኸ ኣብራርሒ ክፅወና። ካብኡ ጣልን ጥቕሙ ኣራብሓኦይ መጀመርያ ናብ በዓል ሞያ ምኽሪ ኣዳሊ እዩ ኣብኡ ምስማዕ ምኽሪ ሰምዕኻ ካብኡ ሁለተኛ ቦታ መንበርን ምስራሕ ኣብቲ መቻቸ ዓዲ ሰርሕኻ ጉሓት ጉሓት ላፀረግካ ካብኡ ክትባት ብብሰለስተ ወርሑ ላክተብካ ቅድሚ ምሕማመን መከላኸል እንድሕር ትኻትበን ኣይሓማይ ምስ ብዙሓት ኣጣል ስለ ርዑላ ካብኡ ምርጫ እዩ እንሆ ካብኡ ሰርካ በዓል ሞያ ላርጨኻ ሃሙ ኣቦኻ ካብኡ ኣብ ድሕና ምብላዕ ወይ ዓድኻ ዘጋጅኻ ንእሽተይ ሳዕርለ ወፅላ መፅለ ገብርካ ዋላ ሓተላለ ገብርካ ሓሰር ነገር
دام لعها عفش جبوت عجبرها من قانون ما يخون هنزو قاوز اللعلس كارب حق على إنتن دكان استيو هم ذبول أنا هم ذبول تدقمة هم ذهم ذبلة ولن دحر مخرين قاوز اللعلي هون ومحنا كيلون كاو إن أورا دالي كاو أربح حيلة تربح إن برفاريا مالتيو نعد جهوني ثا مسبع على المياه بزمع علتي كابر يبزمع علتي بخبار شيء تخا أو طعم معل أدالايو مخرجين بتعمل بمخرج إذا دالي سلة عدا قام أفرين خالو بزحب بر أفرة خال معلته ورقمة خندة بطعم شيء تخا بخبر تنجن زخا ودا على خيو معل بتعمل مخرج إذا داليو أنا جن تنات علي عند حرام بخ عند حرام مزابل مخرجين كأنا اللي علي اللي هون مخرجاتي ودين تندق على نسي بوانا نتتي نايت على مربح باكيج دكان استي هنا ولا عودات جبارات تاي تاي كمال الحمد لله نجرحنا أخي بوانا نت كمال ورنا هو تسخام صوخنا تي بمجمع درجة مخرب على المويه نسمعي مخرب على المويه نحط سمع خوين خا حد إنها سرحت تس قلت لا خونا الخاين ده هذا تكمل أخا تون بخلاي درجة خلاي تي من برأن بتعمي نسول كون خلنا هو كان ما نم قشاشة خال نجرك صارين هو سندحر خوينو تنات علي صريت لا تحليك خدمة لتيو بسال ساي درجة تايو اتي عطالي مس بزحت عطالي تسللو عليا حمام عدقن كي مساس قدم خا مكلاخل دخون كتوات كو سدان هو يدو خنا زلت عوي نغري خالت هاي مست عدقا متسر عدقا ما ازي خبر تخلنا طالواغا ما ازي خدركس بخا عدقا صنعها اتي دام دا دار بحاينا طال عدقا موصاله بواننت السو يتلبل خنا يو بغلصيو مالتيو حزقن انا اندحر حمز هونه اسخزاتن بمغبارخي اذن دولخي انطمتا سرحت بمسرحخس تايخ كاب ناي طلب مربح باكيج تايخ تقامت خوينخي اب منو اورخي تا عينت صلوايو فطرلخي اذن اسكي بغلص خلاي صوينا شكاوت تدقمو بتعم اورقارين لي قلت لخاي جن كاب مدى تاع القا القا عدغنخو ذاتنا غني دقه يا مهره ثلاثه عامت مقاله بغرش يا مهره قالي سرح زنها كاب سقل خاي حموش تقول عندنا تنقول لهم حموش تمارين ثلاثه ام ود امني خلت ام اريومني اقدر يا بس حمدني مالتي بزي كاو كا سعر عدي قرقره كاب دمره ورا القا كاب بسف من ولع عشانه زي مالت مبع ماليو فرح بعتتني تتقمله كاها معنا هنا ركانسيا زي لا مو لا همر لخون ده انا رخنت مهارا كازي ورت العلا عز من صحي كاب سعر عدل او قرقره كاب الحمد لله زين حول احنا العدا كاب طال سلا ولا احنا عيال زين طعم زي الناس عملوا الخيه بطعم بزح طقمين هو زينا طلب باكيت بوانا نتحز توم خالات جبارات سقومات خوينا لابس باكيج زلياتيا كواخي تايين كم مهارا تايين تمكرين لابس رحاتين سماخي نابران كم محايش دكم كاميرا عرس امنتن كوسخ بكابين دنهون بدخنت ليس مع النبرة دخنتن قارفن هم أخجن سمع حمل غن خيوط سمع من تان قناص تايو مخرخي بتعلل تايو تحل في لما لختي لزن سجومات كبارات عشان حروف من ما ده أمرن وده يبلي ما لتي وأنا بسلاست تعليان وعدم من ما يسنحني ده ولا حال يسنحني تن سلاست تعل من قصبر هوا نجن هم أنا خاين هنسرحة عز باك يزت حاقفها تعرفن تاقني على بايدا يخن سرحة أو عاد خاين خن ترى مثلا هم عورقن من مش قد تفتح على نجاري بلهني هم أنا تقص قصن سرح خن أتعال خن عارف خن دك خن عمرها يدلون أنا بتعمي بتعمي تعمله كاب مدل داو علقة كاب سعر عاد داو قرقرة تر لخن أنا خن بعكس للتريانس أنا زوجي كنت يا خن بع بعلت خن تسمهارا لنا بايدا يخن فترة هم أنا خاين خن تمهارا مش بع عالميات أرجع خن تمهار خن تم عمل عنك نلا ما مع الكاميرا يعني أنا وزير بفرشو جدها خلنا بتعمي عوي تمرتي بأنا بسمي بسم وردانا بتعمي إلى مسكن كاو استخد هايو تحس خي إنه صب صرح أسف حقيقة سلخي كذب العلي من نوع من نوع ورخ تاشن فلو من قدي وخلنا هو تحس خي صرح بتعمي صبغي برت بتعمي إيش أنا بتعمي إلى مسكن نعات خاطم مهري واخذ الطلي كي تفقني بتعمي شیا و حمل رنا یا ویژورم با فروشو بتاعه در جامن می نورد. سعیم تعل نورد. کاو تمن میل اتن سلست تلا و قبل تجز ارلاس
سلن سلست طلاب جس عمن تايك وصحن تايك جبرلن حنت أنت خارن دهر لا تحنت أنت بين دهر لا تس أنا من تايك ودق لبل عوي سقاتي نورون السقاط هنجن قص على اللي هون نابع على مياه خد التلب المقبار الحشة سرح بمسرح السقاط أنت قاري فيو بوانا نتاينا عوي نجرينا ووزورن بفرشو تناي طلاب جع من بر جزا حمل رنايو بتعم سريو بيجزي أتنك واخمن بيجزي أرجلن تمسا سالي بيسا لستورحو قدي ما قد من محمى من تن طلبة قاس تنكواخة بن الله كتوات تغط بن الله سلازي تن نطلها من رنائين بتعمل سبوق أقوام من هو نطالي انخوين المالتيو بتمسا سالي وزرن بفرشو مخرب عارمو يا خلق زين لطيقة تايك قبرنيني تايك وسخلنيني تاي القودة لنقر لنو لبل نقر بدن بي مسبع عارمو يا سلل مخر لا لحشا نقر أقنيني المالتيو تمسا سالي حمتي لسمعنا ين وزرن بفرشو أول حالة فسيعات ورات تين شيطان تن ورات شيطان ما أزي وقت ينهو صبوق عدقا ما أزي إخا بتعمى عدقا لركس لبل مسبع المويات التنقا قيران تل خورا اللو وقتي مستنقرا ين لو عدقا وصينا بقون لحاشا أقوام النهوة صوى لحمين قزي النهوة مالتيو بتمسا سالزي حد حد قبار كاو ويزورن بفرشو تايك مهار النهوة بوان نت علامة أزي برنامج له خلوت جبرات كاب بفرشو لحشة تمكرو وسيدون لحشة سرح من ذنك سرح سلالة هنا ويزورن بفرشو تيا أميراتنا اللي بالنجر خنرين هنا بوان نت عبت على بقعي باكيجي عبت على بقعي مربح باكيج نحر تحقق في تخوين الناس كاب ويزورن بفرشو لحشة سرح يهون هندنا هندنا اللي سرحس سرحنا من نوابرنا كنغير دكنا كنمهر لحشة من نوابر كلنا لي يقولوا له من المغنيات اللي بوانا نت ناي ملقتو ونتايو كاوي زورن بافرشو عوي سرح عوي تمر تمايرنا من نورونا انا ما حيش دبل يمسكن طعم يغني لي لا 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 لا